Dem baş guhdarên Hêvî FM yên hêja û delal di xelekeke nû ji koşeya Nûjdar em ê bi hev re bin. Guhdarên hêja di xeleka îro de Nûjdar Mihemed Nezîr Elî pispora nexweşiyê dinana de wê hin şîreta ji me re bidê xuyakirin bê çawa mirov dikarê haya wî ji dinanê wî hebe. Pêşî ez xêratina we dikim û spasî Radyo FM dikim. Hinek jê diranê xwe bi leymûnê diçûn. Em rastî deryayê gelek heye. Ber ew leymûn wek tirşiyê çêdike ji ser diran dixwe madek mixiriş e. Ji diran dixwe bêtir hesasiyê çêdike. Meşakilê wê rastî çikê zehmet in êdî. Macunê diran hinek îstemal dikin spîkirinê re. Yani ew rastî ew jî piçkî tedayê heye. Yani xaseten mubeydin. Mubeydin yufadil yani yek qedr imkan istemal neke li durura yani اسبوعي carekî yek istemal ke 15 roja carekî بس انه اهتمام دوري بك دران زر نابي يعني دران تنا طبيعتها خزر بن او معالجه خاصه بس الا يوم استعمال كي معجونك عادي شتر جا مبيض جبر وتعداري لي وري دي تما تكاري حلاوي بين يعني حلاوي جي كركي. دكتور طيب نانا شو وضعي؟ الطاب عشا في حال فراغاتها بن حشواتها بن درانك لبساندي يفضل مثلا فرشت تحسيق وارنا دركبي طاي هنا طاي طبي هنا صيدلياتها تي شغل بوستكي جيبكي ونبقى دراني خور بشكي بيني ودرخي او خارن درخي شترا خارن مني بردا يطا يعني حالات خاصة يعني في حال فراغاتها بين نين باقش كرن فرشي طا هنا. اوی درانه و اوی مثلا آوا بیرا خواستن درانه و زرد بن انه مثلا بجن تبقع طارينا قحوية طاريها او جبر بيري سطحينا نكورن او افلور تدا تشيت كيج بيرك يختي اثناء حمل زيدتك يفضل افا بيراي تروازي بن يكور بن بحري بن او افا بتر صحيه جي درانا رجي سطحيه يچن متر يعني. مشروبات غازي انها فترانه يعني كولا تشتغلوا او جي بهتر دران تخن مادك مخرج تدا هيا وحامضيه درانا تخوي يعني وقت تحسي بشتي كولا تفخوي دراني يقولوا تحسي يقولوا زفر دبن يقولوا لفدود عاجز دبيش بشتي كولا تفخوي او جد سبب انه درانا تخوي. غارة بخر يعني تعداري لسه تكي بهتر لسه التهاب لسه زادت كي ولا لسه طاريت كي نما موت كاري معالجة كيدي التهاب زادت كي احتمالات دران ورن اللقبون يعني بشتي شن صالكي تشكل كي مهمة انه لسه احتمال لكن انسان انه دران قلبه بيشي نيشي ناين لسه يجي مثلا احتمال صور بخون جواري التهاب هيا البداية بدا تشيكي قال كي فايدة بتر انه باخرين التهاب لسه سببك قال كي ما اظنش الكرنادرانا يعني حتى يعني دراسات بجنس سري صدي شيست الكرنادرانا سببها لسه نجبو نخرة يعني نخر يك درانا كدود سينا بس زيد يقولوا يعني بلكي احتمال هيك ده درانا راكج بو لسه احتمال هيك زنيق حموار راكج بو التهاب لسه قال كي مهمة التهاب لسه يعني كوري معالجة كرن بداية تاخوها. الفرشة يعني استعمالها ضرورية بس طريقة صح يعني طريقة دوراني يفضل هيك مراجعة دكتور كي بيجي تشاوز فرشة كم دراني خو فرشة زيدا روجي سيجا شارجة هناك جي وعمودي يعني افقي قالك درانا دبن فرشة خو زيدا درانا عراقي درانا جيد خوي تأثير الدرانا عندك حساسية زيدت كي يفضل فرشة وسط بين كي هشكبي وتعامدي يعني شيكي دوراني طريقة دوراني فرشبكي وروج الدجارة يعني الدجارة بس بشتي فرافيني وبري رازاني يعني زي دي يقولوا يعني نقل كي ضروري الا في حالة قال كي شكر قار تحسي تعالج ويا دراني تبيشن هنا درانا جانا جينا بينج دفياتيج بودرانا بيجن يعني سببك درانا جي وسببنا ديجي هنا عام مع كولون كذبه سببها درانا بيكون دران منخور هنا يعني التهاب لسه مزمن هي كفنا. Yan bikun telbîs hena tîcan hena yanî ne mezbûtin yan kevnin ew wer mualace kirin ew bêhne inşallah galiben wê herê. Mutahirat carna doktor em dosfên ji alemê re mutahirat zêdeyî isbuekî li istamal nekin ji ber telewin çê dikê zêde dikê. Haleta fitra mualece de û mualacatê teqwîmê alem yanî gelek jî niha rixbe ser heye em fadlênin eno yek ne dirûrî bê halek lazim bê û emrek muhedded bê yanî zaroktî taban heta yanî 25 27 sihê jî meqûl e. Piştî wê yanî ne dirûrî ne halek yanî zehmet bi gelkî nexweş kibê mualacatê teqwîmî ne gelkî dirûrî ne em gelekî spasiya we dikin. Guhdarên hêja xeleka me bi dawî hat heta xelekeke dî hûn bimênin di xêr û xweşiyê de.